غني يا سامر بالالحان الشهيرة، قلتها والحر يفهم بالاشارة. العرب تجمعوا من كل ديرة، كل رجل باجتهاده واقتداره. مع حضور مخوفه سووا مسيره، والصداره ما نبي غير الصدارة. اعرضوا مع مخوفة الجزيرة، بكرة ترفع سهومه للتجارة. مارق النسنوس حاسود النظيره، مع طفاحة لحيها هزعه فقاره. لقبلت غازيز الشيخ وشويره، كل راعي بكرة يخلف مساره. عندها بالنجمة خله قصيرة، ما يهمه دونها ربح وخسارة. لابته كانهم على اللي في ضميره، من يمينه محتمينه ومن يساره. لا دمره لاشتبك عجل مغيرة، روس يا مهل المكارم والنذاره. غني يا سامر بالالحان الشهيرة، قلتها والحر يفهم بالاشارة. العرب تجمعوا من كل ديرة، كل رجل باجتهاده واقتداره. مع حضور مخوفه سووا مسيره، والصداره ما نبي غير الصدارة. اعرضوا مع مخوفة الجزيرة، بكرة ترفع سهومه للتجارة. مارق النسنوس حاسود النظيره، مع طفاحة لحيها هزعه فقاره. لقبلت غازيز الشيخ وشويره، كل راعي بكرة يخلف مساره. عندها بالنجمة خله قصيرة، ما يهمه دونها ربح وخسارة. لابته كانهم على اللي في ضميره، من يمينه محتمينه ومن يساره. لا دمره لاشتبك عجل مغيرة، روس يا مهل المكارم والنذاره. غني يا سامر بالالحان الشهيرة، قلتها والحر يفهم بالاشارة. العرب تجمعوا من كل ديرة، كل رجل باجتهاده واقتداره. مع حضور مخوفه سووا مسيره، والصداره ما نبي غير الصدارة. اعرضوا مع مخوفة الجزيرة، بكرة ترفع سهومه للتجارة. مارق النسنوس حاسود النظيره، مع طفاحة لحيها هزعه فقاره. لقبلت غازيز الشيخ وشويره، كل راعي بكرة يخلف مساره. عندها بالنجمة خله قصيرة، ما يهمه دونها ربح وخسارة. لابته كانهم على اللي في ضميره، من يمينه محتمينه ومن يساره. لا دمره لاشتبك عجل مغيرة، روس يا مهل المكارم والنذاره. غني يا سامر بالالحان الشهيرة، قلتها والحر يفهم بالاشارة. العرب تجمعوا من كل ديرة، كل رجل باجتهاده واقتداره. مع حضور مخوفه سووا مسيره، والصداره ما نبي غير الصدارة. اعرضوا مع مخوفة الجزيرة، بكرة ترفع سهومه للتجارة. مارق النسنوس حاسود النظيره، مع طفاحة لحيها هزعه فقاره. لقبلت غازيز الشيخ وشويره، كل راعي بكرة يخلف مساره. عندها بالنجمة خله قصيرة، ما يهمه دونها ربح وخسارة. لابته كانهم على اللي في ضميره، من يمينه محتمينه ومن يساره. لا.